أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىشقا تىرىشىمىز ئىنشائاللا. كەينى يېرى بولسىمۇ، حكم التفسير وأقسامه دەيدۇ. تەپسىرنى قىلىشنىڭ ھۆكمى ۋە ئۇ تەپسىرنىڭ قىسىملىرى. ھەمدە قۇرئانى كەرىمگە تەپسىر قىلىش ئۈچۈن تولۇق سالاھىيىتى توشقان، ئۇنىڭغا ئەڭ ئاز بولغاندا ئۆلىمالارنىڭ قارىشىدا سەككىز خىل پەن لازىم دەيدىغانلار بار. بەزى 12 دەپ، بەزى 24 دېگەندەك. ئەڭ ئاز بولغاندا سەككىز خىل ئىلىم بولۇش لازىم. مەسىلەن، لۇغەت ئىلمى بىلىش لازىم، قىرائەت ئىلمى بىلىش لازىم، سەرپ ئىلمى، نەھۋى ئىلمى، بالاغەت ئىلمى، ئۇسۇل ئىلمى، پىقھى، ھەدىس، تەپسىر، ئىلمۇل مىراس، يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، يەنە ئۇسۇلى تەپسىر دېگەنگە ئوخشاش نۇرغۇن باشقا ئىلىملەر. ئانىڭدىن كېيىن ئۇ تەپسىر قىلىش سالاھىيىتىگە ئىگە بولىدۇ دېمەكچىدە. ئىككى تۆت تال لۇغەتنى بىلىپ قويۇپلا، ئاندا-مۇندا بىر نەھۋى سەرپنى بىر توغرىلاپ، ئىبارىتىنى ئوقۇپ قويۇپ، مەن تەپسىر قىلسام بولغان ئوخشايدۇ، مەن شۇنىڭغا لاياقەتلىك بوپتىمەن، ئەھلىيىتىم بار بوپتۇ دەپ، مانداق دەپ قۇرئانغا تىل تەگكۈزۈشكە بولمايدۇ دېمەكچى. ھازىر شۇ كۈنىمىزدىكى مانا، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىمىزدىكى پىتنە-پاسات، قالايمىقانچىلىق، ئاشۇ ھەممىسى قۇرئاننى شۇنداق تەرجىمە قىلغانغا قاراپ، لېكىنلا بۇ تەرجىمە باشقا، ئەمەلىيەت تەپسىرى باشقا. لېكىن بۇ يەردە ئاشپەزمۇ، مۇپتى، مۇپەسسىر بولۇۋاتقان شوپۇرمۇ شۇنداق، يېمبىسىمۇ شۇ، يېمبىسىمۇ شۇ. قانداق بولسا، ۋاي، پالان ئايەت مانداق دەپتۇ، ئۇنىڭغا قارىغاندا ماش مانداق بولىدۇ، ئۇ ھالال، بۇ ھارام. ناھايىتى ئەقىل-ئىدراكسىز يوق، ئوڭايلىق بىلەن پەتىۋا بېرىپ، مۇپتى بولۇپ، مۇشۇنىڭ بىلەن ئۇنىڭ سالاھىيىتى يوق تۇرغان تۇرۇقلۇق ئۇنىڭ تىل تەگكۈزۈپ، خۇددى ھېلىقى، نېمە دەيمىز، مۈشۈك يوتقا يەپ قويغان سەك، ئۇمۇ، يوتقانمۇ چوڭ كېلىپ قاپقالىدۇ مۈشۈككە. ئۆزى كىچىككىنە. ئەمما مۇنداق يوغان نەرسىگە ئېسىلىپ، مەن قۇرئانغا تەپسىر قىلىمەن دەپ تەپسىر قىلىپ، تاقا-تۇقا جۈيلەپ، بىزنىڭ كۈنىمىزدىكى مۇشۇ كۆڭۈلسىزلىك، مۇشۇ چېچىلاڭغۇلۇق ئازمۇ بىزگە باشقا بىر خاپىلىق يەتمەيدىغاندەك، بەزىلەر يامان چېكىنىشىۋاتىدۇ، مۇشۇ خالىغانچە قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىپ. ئىككى تۆت تال لۇغەتنى بىلىپ قويۇپ، لېكىنلا مەن مۇشۇنىڭغا لاياقەتلىك بوپتىمەن، ئەھلىيىتىم توشۇپتۇ دەپ، ۋەلئىيازۇ بىللا. حكم التفسير. تەپسىر قىلىشنىڭ ھۆكمى. بىز ئاشۇ مۇتەئەھھىل بولغان ئادەمنىڭ تەپسىر قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ ۋە بۇنىڭ قىسىملىرى دەيدۇ. تەپسىر قىلىشنىڭ قىسىملىرى. حكم التفسير. أنزل الله كتابه ليتدبره الناس. قال تعالى: كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ كىتابلىرىنى، كىتابىنى، يەنى قۇرئانى كەرىمنى چۈشۈردى. نېمە ئۈچۈن؟ ئىنسانلار ئۇنى تەدبىر قىلسۇن. ئۇنى ئويلانسۇن. ئەقىل نەزىرى بىلەن پىكىر قىلسۇن دەپ. ليتدبره الناس. ھەرگىز ليقرأه الناس ئەمەس-دە، مانا، مانا. ئىنسانلار ئۇنى مۇنداق چىرايلىق ئاۋازى كېلىشتۈرۈپ ئوقۇغان ئەمەس. تەدبىر قىلسۇن، تەدەببۇر قىلسۇن، تەئەققۇل قىلسۇن، تەپەككۇر قىلسۇن. شۇنداق دېدى ئاللا تائالا دەپ. ئۇ بىر كىتاب. كېيىن چۈشۈردۇق بىز ئۇ كىتابنى ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇ كىتاب بولسا شۇنداق بەرىكەتلىك كىتاب. نېمە ئۈچۈن؟ ئىنسانلار ئۇ كىتابنىڭ ئايەتلىرىنى تەدەببۇر قىلغان ئۈچۈن، ئەقىل يۈرگۈزگەن ئۈچۈن، پىكىر يۈرگۈزگەن ئۈچۈن دەيدۇ. ئاۋازىنى چىرايلىق كېلىشتۈرۈپ، تەجۋىدلەرنى ياساپ، چىرايلىق قىلىپ، مانداق نېمە قىلىش ئۈچۈن ئەمەس بۇ. پەقەتلا بۇنىڭ مەنا مەزمۇنلىرىنى مۇكەممەل چۈشىنىپ، تەئەققۇل قىلىپ، ئۇنى ئەمەلىيەتكە تەتبىقلاش ئۈچۈن ما مەقسەتتە چۈشۈرۈلگەن كىتاب بۇ دەيدۇ. ونعى على من لم يتدبره. ۋە ئۆلۈم خەۋىرىنى بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ قۇرئانى كەرىمنى تەدەببۇر قىلمىغان كىشىگە. قۇرئانى كەرىمنى ئوقۇپتۇ. ھازىرقى كۈنىمىزدە قارىغىنىمۇ بەك ئاشۇ تەجۋىدكىلىكلا 90% تەجۋىدكە، ئاۋازىنى چىرايلىق چىقىرىش، ئاۋازى سوزۇپ، گۈزەل ئوقۇش، ئانى ئىمالە قىلدۇق دەپ، مۇنى سوزدۇق دەپ، ئاشۇنىڭ بىلەن لېكىنلاملا، ھەتتا قىرائەت ئۆگەتمەكچى بولغان بولسا، بەزى قارىملار ئاشۇ بىسمىللانى نەچچە كۈن ئۆگىتىدىغان. مۇشۇنىڭغا ئوخشاش بەزى ئەھۋاللار بولۇۋاتىدۇ-دە، مۇشۇنىڭ ۋاقتى بىلەن ھېسابلاشماستىنلاملا، مانداق ئەھۋالمۇ بولۇۋاتىدۇ. ئۇنىڭكى مەنا، مەزمۇنى، ئىككىنچى، ئۈچىنچى ئورۇندا قېلىپ قېلىپ، ھازىر ئاشۇ ئاۋازنىڭ چىرايلىقىغا ئاساسىي قاتلامنى ئىگىلەۋاتىدۇ. بۇ بىر ئېچىنىشلىق ئەھۋال. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە نەئا، نەئا ئۆلۈم خەۋىرى بەردى دەيدۇ. كىمگە؟ ئاشۇ قۇرئانى كەرىمنى تەدەببۇر قىلمىغان ئادەمگە. دېمەكچى، قۇرئانى كەرىمنى ۋاج ۋاج ئوقۇپتۇ. مەنىسىدىن خەۋەر. ئۇ ئۆلۈك ئۇ ئادەم دەيدۇ. ئۆلۈك. نەئا ئەسلى ئەرەبچىدە ئۆلۈم خەۋىرى بەرگەن. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها.» ئۇلار قۇرئانى كەرىمنى مۇنداق كاللىنى ئىشلەتمەمدۇ ئۇلار؟ قۇرئانى كەرىمنى ئويلىمامدۇ ئۇلار؟ ئۇنىڭ مەنا مەزمۇنىنى تەئەققۇل، تەدەببۇر قىلمامدۇ ئۇلار؟ ياكى ئۇلارنىڭ قەلبلىرىدە قۇلۇپلار بارمۇ يا؟ مانا ئۆزى ناھايىتى قاتتىق زەجىردە. قۇرئانى كەرىمنىڭكى لەپزىگىلىكلام، ئاۋازىغىلام قارىتىلىپ كېتىپ، مەنانى بوشاشتۇرۇپ قويۇشقا قاتتىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كايىۋاتىدۇ ما يەردە. والتدبر يكون بعد تفسير ألفاظه وفهم معانيه. تەدەببۇر دېگەن گەپ ئۇنىڭ ئەلپازلىرىنى تەپسىر قىلىپ، مەنالىرىنى چۈشەنگەندىن كېيىن بولىدۇ دەيدۇ. ولذا فالمسلم مأمور بهذا الفهم والتفسير. مۇشۇ جەھەتتىن مۇسۇلمان، مۆمىن مۇسۇلمان بولغان كىشى مۇشۇ چۈشىنىش ۋە مۇشۇ تەپسىر قىلىشقا بۇيرۇلغاندۇر دەيدۇ. وتعلم التفسير واجب على الأمة من حيث العموم، فلا يجوز أن تخلو الأمة من عالم بالتفسير بعلم الأمة، بالتفسير يعلم الأمة معاني كلام ربها. ئەمدى تەپسىر ئىلمىنى ئۆگىنىش بىر ئۇممەتكە ۋاجىپ. ئومۇمىي جەھەتتىن ئېيتقاندا، بىر مەھەللە، بىر يۇرت، بىر خەلق بولغان بولسا، قۇرئانى كەرىمنىڭ مەنا مەزمۇنىنى، تەپسىرىنى بىلەلىگەن قەدەر بىر ئالىمنىڭكى يېتىشىپ چىقىش پۈتۈن ئۇممەتنىڭ گەدىنىگە ۋاجىپ، ئاشۇ پۈتۈن خەلق يېتىلدۈرۈش. دۇرۇس ئەمەستە بۇ ئۇممەت بىر ئالىمدىن خالىي بولۇش دۇرۇس ئەمەس. مۇشۇ مەھەللىدە، مۇشۇ خەلق ئىچىدە، مۇشۇ ئۇممەت ئىچىدە نېمىدىن بىردە بىر ئالىم چىقماي مۇشۇ پېتى ياشاپ كېتىش دۇرۇس ئەمەس. بىر تەپسىرنى بىلگۈچىدىن، تەپسىرگە بولغان ئالىمدىن بىر ئۇممەتنىڭ خالىي بولۇشى دۇرۇس ئەمەس. كى ئۆگىتىدۇ بۇ ئالىم ئۇممەتكە، ئاشۇ ئۇممەتنىڭ رەببىنىڭ كالامىنىڭ مەنىسىنى ئۆگىتەلەيدىغان دەرىجىدە بىر ئالىمنىڭكى، بىر ئالىمۇل مۇپەسسىرنىڭ يېتىپ چىقىش ۋاجىپ دەيدۇ. ئەگەر ھەممىسى بۇنىڭدىن بوشاپ كەتسە، پۈتۈن ھەممە ئادەم گۇناھكار بولۇپ كېتىدۇ دېمەكچىدە ئەمدى. ئەگەر بىردە بىرسى چىقىپ قېلىپ قالسا، شۇ ھەممىسى پەرز كىپايە بولۇپ، قالغىنىنىڭ گەدىنى ساقىت بولىدۇ. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون دېگەن ئايەتنىڭ روھىغا بىنائەن. ولتكن منكم أمة، سىلەرنىڭ ئىچىڭدىن بىر ئۇممەت چىقىشى لازىم. ھەممەڭلار ئەمەس، منكم، مىن ئاشەدە نېمە ئۈچۈن؟ تەبئىد ئۈچۈن. مىن تەبئىد. سىلەرنىڭ بەزىڭلارنىڭ قاتارىدىن مۇشۇنداق بىر ئادەم چىقىشى لازىم. منكم أمة، سىلەرنىڭ بەزىڭلاردىن بىر ئۇممەت چىقىشى لازىم. ياخشىلىق بۇيرۇيدىغان، يامانلىق توسىدىغان دېگەندەك. دېمەك، بۇ ئۇممەتتىنچۇ، ئۇممەتنىڭ ئۈستىگە مۇشۇنىڭغا ئوخشاش رەببىنىڭكى كالامىنىڭ مەنىسىنى پۈتۈن ئۇممەتكە ئۆگىتىدىغان ئالىمۇت تەپسىرنىڭ چىقىشى لازىم. ئۇنىڭدىن ئۇ ئۈممەت خالىي بولۇش دۇرۇس ئەمەس دەيدۇ. أما الأفراد فعلى كل منهم واجب منه، وهو ما يقيمون به فرائضهم ويعرفون به ربهم. ئەمما شەخسلەرگە كەلسەك، ئەھمەد، مەھمەد، ئەلى، ۋەلى، ئۇ، بۇ دېگەن ئوخشاش، مەسىلەن، شەخسلەر. ئۇلاردىن بولغان ھەر بىرىنىڭ ئۈستىگە ئۇ نېمىنى، فعلى كل منهم واجب منه. ئۇلارغا ۋاجىپ بولغىنى نېمە دېسە، ئۇلاردىن بولغان ھەر بىرسىنىڭ ئۈستىگە ئۇ ۋاجىپتۇر، ئۇ ھەر بىردىن نېمە؟ ئۇ ۋاجىپ بولغان نەرسە بىر نەرسىگە تۇرغۇزالايدۇ، ئۆزىنىڭ پەرزلىرىنى تۇرغۇزالىغۇدەك. بىر ناماز، روزا، رامىزان، زاكات، ھەج، ئۇ، بۇ، ئاۋامىر، ناۋاھى، مۇشۇ نەرسىلەرنى بىلىپ، جاي-جايىدا ئادا قىلالىغۇدەك دەرىجىدە بولسۇن، مەيلى. ئۇنىڭدىن يۇقىرى ھەممىسى قۇرئاننى تەپسىر قىلىش، ھەممىسى ھەدىس رەسۇلۇللانى شەرھلەپ يەتكۈزەلىگۈدەك بۇ بولۇش، بۇ مەتلەپ ئەمەس. مادامىكى ئۈممەتنىڭ ئىچىدىن ئاشۇنداق ياراملىق بىرسى چىقسا، ھېچ بولمىغاندا قالغانلىرىنىڭ گەدىنىنى ساقىت دېگەن گەپتە. ئەگەر بىرمۇ چىقسا، ھەممىسى گۇناھكار بولۇپ كېتىدۇ-دە. ئاشۇ بىرسىمۇ چىقمىغان قەدەر ئارىلىقتا ھەممىسىنىڭ گەدىنىدە شۇ ئۈممەتنىڭ پەرزى ئەينى. ئەگەر شۇ ئۈممەتنىڭ قاتارىدىن بىرسى چىقسىلا پەرز ئەينى، پەرز كىپايە بولغان بولۇپ، باشقىلارنىڭ گەدىنىدىنچۇ ساقىت بولۇپ كېتىدۇ، ئېغىرچىلىق يۈك چۈشۈپ كېتىدۇ، بىر ئادەمنىڭ چىقىشى بىلەن. ئۆزىنىڭ پەرزلىرىنى ئادا قىلالىدىغان دەرىجىدە بىر ئەپراد كەلسەك، بۇ ۋاجىپ. ۋە ئۆزىنىڭ رەببىسىنى تونۇيالايدىغان دەرىجىدە، مۇشۇنچىلىك بىر مىقداردا بىر نېمە بولسا بولىدۇ، دەيدۇ. ولابن عباس تقسيم للتفسير، ويمكن من خلال هذا التقسيم معرفة ما يجب على أفراد الأمة كما سيأتي. ئىبن ئابباس تۇرجۇمەتۇل قۇرئان دېگەن ئابدۇللا، يەنە ئۇبادىلەتۇل ئەربەئەنىڭ بىرسى، ئىبن ئابباسنىڭ ئوغلى ئابدۇللا. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچۈن تەپسىر ئۈچۈن بىر تەقسىم بار ئىدى. مۇشۇ تەقسىمات ئارىلىقىدا ئۈممەتنىڭكى پەردلىرىگە، ھەر بىر شەخسلىرىگە ۋاجىپ بولغان نەرسىنى تونۇش مۇمكىن بولىدۇ دەيدۇ، مۇشۇ تەقسىمات ئارقىلىق. ئۇ تۆۋەندە كېلىدۇ. أقسام التفسير. للتفسير أقسام عدة، وكل قسم مبني على اعتبار، ويكون هذا الاعتبار بالنظر إلى جهة من جهات التفسير. تەپسىر ئۈچۈن بىر قانچە قىسىملار بار. ھەر قىسىم بىر ئېتىبار ئۈستىگە قۇرۇلغاندۇر. بولىدۇ، بۇ خىل ئېتىبار تەپسىرنىڭ تەرەپلىرىدىن بولغان بىردە بىر تەرەپكە نەزەر سېلىش بىلەن بولىدۇ. ويمكن تقسيم هذه الاعتبارات إلى ما يلي. بۇ ئېتىباراتلارنىچۇ تۆۋەندىكى نەرسىلەرگە تەقسىم قىلىشقا بولىدۇ. بىرىنچى، باعتبار معرفة الناس، ئىنسانلارنى چۈشىنىش ئېتىبارى بىلەن، ئىنسانلارنىڭ ياكى ئىنسانلارنى چۈشىنىش ئېتىبارى بىلەن ئاش تەپسىرگە. مەسىلەن، بۇندىن بۇرۇنقى ئىنسانلار مۇشۇ تەپسىر چۈشكەن ۋاقىت، قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقىتتىكى ئىنسانلار قانداق ئىنسانلارتى؟ بۇلار، مەسىلەن، قايسى شەكىلدە چۈشىنەتتى قۇرئانى كەرىمنى ۋە ئۇنىڭدىن كېيىنكى سائادەت دەۋرىدىن كېيىنكىلەر ۋە ئۇنىڭدىن كېيىنكىلەر، تابىئىنلار، تەبىئىي تابىئىنلار دەۋرىدىكى، ئۇنىڭدىن كېيىنكىلەر، مەسىلەن، شۇ دەۋرنىڭ ئىنسانلارنى چۈشىنىش ئېتىبارى بىلەن. دېمەك، شۇ ۋاقىتتىكى ئىنسانلارنى چۈشىنىش ئېتىبارى بىلەن بولىدۇ. ئۇلار زادى دەپ بولغۇچە زادى شۇ ھاماتلىكىلا بىر ئەھكام، ئاۋامىر ناۋاھىغا دەرھال تىز پۈكۈپلىكىلا ئۇنىڭغا ماسلىشامتى؟ ئەلۋەتتە. ھازىرچۇ شۇنداق كۈن نۇرىدەك روشەنلەشتۈرۈپ بەرسىمۇ، ئوڭغا، سولغا تولغاپ بېقىپ، ۋاي، ما ئانداق دېسە، ما مانداق دەپ، ۋاي، بۇنى زەئىپ دېسە، بۇ قەۋىي دەپ، ئەنداق. ئىككىنچى، باعتبار طريق الوصول إليه. ئۇ ئىنسانلارغا يېتىشنىڭكى يوللىرى ئېتىبارى بىلەن. ئۈچىنچى، باعتبار أساليبه. ئۇ ئىنسانلارنىڭكى ئۇسلۇبلىرىنىڭ ئېتىبارى بىلەن. تۆتىنچى، باعتبار اتجاهات المفسرين فيه. مۇپەسسىرلارنىڭ، تەپسىرشۇناسلارنىڭكى يۈزلىنىش ئېتىبارى بىلەن ئۇ تەپسىردە. بۇرۇنقىلار، مەسىلەن، ئۇلارنىڭ ئىتتىجاھى بولسا، پەقەت شۇ ئەتراپتىكى نەرسىلەر، ئوي، جانلىق، ئۇ، بۇ ھايۋاناتلار ۋە ھاكازا. مەسىلەن، ئۇ ئاددىي-ساددىي شۇنداق دەۋرلەر. ھەم ھازىرقى دەۋر بولسا دېسە، ھازىرقى دەۋر بولسا، ئۇچۇر دەۋرى. مۇنداق ئېيتقاندا، ئەسرىل ئەۋلەمە، يەر شارلاشقان بىر دەۋر ياكى ئەسرى تەقەددۇم ۋە تېخنولوگىيە دېگەندەك، ئەسرىل ئىنتېرنېت دېگەندەك، ھازىرقى ئەمدى دەۋر بۇندىن بۇرۇنقى دەۋرگە قارىغاندا زور پەرقلەندى-دە. مۇپەسسىرلەرنىڭكى ئىتتىجاھى ئېتىبارى بىلەن ئۇ تەپسىر ھەققىدە. هذه بعض الاعتبارات. بۇ بولسا بەزى ئېتىباراتلار. وهناك اعتبارات أخرى يمكن تقسيم التفسير عليها. بۇ يەردە باشقا ئېتىباراتلارمۇ بار بۇنىڭدىن باشقا. بۇ بولسا بەزى ئېتىباراتلار، بۇ يەردە باشقا ئېتىباراتلار باركى، قانداق قىلىدىغان؟ ئاش ئېتىبارات ئۈستىدە تەپسىرنى تەقسىم قىلىش مۇمكىن بولغان باشقا ئېتىباراتلارمۇ بار دەيدۇ. لەپزىگە ئوخشاش، مەنالارغا ئوخشاش، لەپزىي ئېتىباراتلار، مەنا ئېتىباراتلارغا ئوخشاش. بۇ يېقىندىن كېلىدۇ دەيدۇ. زامان ئېتىبارىغا ئوخشاش، ماكان ئېتىباراتلىرىغا ئوخشاش، ۋە ئۇندىن باشقا ئېتىباراتلارغا ئوخشاش دەيدۇ. أولا باعتبار معرفة الناس له. بىرىنچى، ئىنسانلارنىڭكى تونۇش ئېتىبارى بىلەن. قسم حبر الأمة ابن عباس التفسير وجعله أربعة أوجه. تەقسىم قىلدى. ئۈممەتنىڭكى دېڭىزى دەپ ئاتالغان كىشى، يەنى ئىبن ئابباس، ئابدۇللانى دېمەكچى-دە بۇنىڭدىن. ئابدۇللا ئىبن ئابباسنى. بۇ ھىبرۇل ئۇممە دەپ لەقەپ بېرىلگەندە، ئۈممەتنىڭ دېڭىزى ئىلىمدە. بۇ كىشى تەپسىرنى شۇنداق تەقسىم قىلدى. ۋە بۇنىچۇ تۆت ۋەجھى قىلدى. بىرىنچى، وجه تعرفه العرب من كلامها. بىر ۋەجھىكى، ئەرەب ئۇنى ئۆزىنىڭ كالامىدىن تونۇيدىغان ۋەجھى. ئەرەب ئۇنى ئۆز كالامىدىن تونۇيدۇ. ئىككىنچى، تفسير لا يعذر أحد بجهله. ئىككىنچى بىر تەپسىركى، ياكى لا يعذر أحد بجهله. ئۇ بىر كىمگىچۇ ئۇنىڭ بىلمەسلىكىچۇ ھەرگىز ئۆزۈر بېرىلمەيدۇ. بىلىشى لازىم دېگەندەك. وتفسير يعلمه العلماء. وتفسير يعلمه العلماء، ئۆزرەن. ئۇ بىر تەپسىركى، ئۇنى پەقەت ئۆلىمالار بىلىدۇ. تۆتىنچى تەپسىر، وتفسير لا يعلمه إلا الله. بۇنىڭ تەپسىرىنى پەقەتلا ئاللا بىلىدىغان. ومن ادعى علمه فقد كذب، فقد كذب. كىمكى ئۇ ئاللا بىلىمەن دېگەن بۇ ئىلىمنى، ئاللانىڭ بىلگۈسىنى، يەنى ئاللا مەن بىلىمەن دېگەن بىلىمنى بىلىم داۋا قىلغان بولسا، بۇ يالغانچى بولدى بۇ دەيدۇ. ومن ادعى علمه فقد كذب. تفصيل هذه الأوجه، بۇ ۋەجھىلەرنىڭ تەپسىلاتى. الوجه الأول ما تعرفه العرب من كلامه. يشمل هذا القسم ألفاظ القرآن وأساليبه في الخطاب، وذلك لأنه نزل بلغتهم وعلى طرائقهم في الكلام. بىرىنچى ۋەجھ، ئەرەب ئۆزىنىڭ كالامىدىن تونۇيدىغان نەرسە. بۇ بىرىنچى شۇ تەنە. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ھەبرۇل ئۇممە تەقسىم قىلغان بۇ تۆت ۋەجھىنىڭ بىرسى قايسى؟ وجه تعرفه العرب من كلامه. بۇ گەپ، بۇ ۋەجھى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ تەقسىمات قۇرئاننىڭ ئەلپازلىرىنى ۋە قۇرئاننىڭ خىتابتىكىچۇ ئەلپاز ۋە ئۇسلۇبلىرىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. چۈنكى ئاشۇنداق بولۇش، ئۇ قۇرئانى كەرىم بۇ ئەرەبلەرنىڭ تىلىدىن چۈشتى. ئەرەبلەرنىڭكى گەپ قىلىش جەريانىدىكى يوللىرىغا بىنائەن چۈشتى. بۇلار قانداق سۆزلىشىدۇ، قايسى لەھجىدە، شېۋىدە سۆزلىشىدۇ. ئاشۇلارنىڭكى، مەسىلەن، كالامدىكى، ئۆزئارا تاخاتۇپ سۆزلىشىش جەريانىدىكى تارائىق ئۇسلۇبقا بىنائەن چۈشتى-دە، بۇلار چۈشىنىش ئوڭاي بولسۇن ئۈچۈن. وهذه الألفاظ والأساليب معلومة لديهم غير خافية. بۇ لەپزىي ئۇسلۇبلار بولسا، ئۇ ئەرەبلەردە ھېچقانداق مەخپىي ئەمەس، ھەممەيلەنگە مەلۇم. وإن كان قد يخفى على أفراد منهم شيء منها. گەرچە ئۇ ئۇسلۇب ئەلپازلاردىن ئازغىنە بىر نەرسە، ئۇسلۇب ئەلپازلاردىنچۇ، بىر نەرسە بەزى شەخسكە مەخپىي بولغان بولسىمۇ، ئەمما مۇتلەق كۆپ كىشىلەرگە مەخپىي ئەمەس دەيدۇ. وذلك لغرابتها على مسمعه أو لعدم اعتياده عليها في لغة قومه، كما خفي على ابن عباس بعض معاني مفرداته كلفظ فاطر وغيرها. بۇ نېمە ئۈچۈن مەخپىي بولۇپ قالىدۇ؟ بەزى، مەسىلەن، بۇنىڭ كۆپىنچە ئەھۋاللاردا ئەلپاز، ئەسالىب ئۇلارغا مەلۇم، مەخپىي ئەمەس. ئەمما بەزى نەرسىلەر بەزى شەخسلەرگە مەخپىي بولۇپ قالغان بولسىمۇ، دېدى. بۇ مەخپىيەتلىك نەدىن كېلىدۇ دېسە، ئۇ ئۇسلۇب ياكى ئۇ ئەلپازنىڭكى ئۇلارنىڭ قۇلاقلىرىغا ناھايىتى غەرىب سانالغانلىقىنىڭ جەھىتىدىن. ئۇلارغا، مەسىلەن، مۇندىن بۇرۇن ئاڭلاپ باقمىغاندا ئۇ كەلىمىلەرنى، ئۇ لەپزىلەرنى. مەسىلەن، بۇ ئايماق يەنە بىر ئايماقتىن باشقا. مەسىلەن، ھىجاز بۆلگىسى بولسا يەنە بىر بۆلگىدىن باشقا. مەسىلەن، بەزى بىر لەھجىلەردە قوللىنىدىغان كەلىمىلەردە، مەسىلەن، بۇ بۆلگە، بۇ رايون قوللانغان كەلىمىنىڭ ئۆزىنى يەنە بىر رايون قوللانمايدىغان بۇنداق ئىشلار بار. خۇددى بىز دائىرىدىن بولغاندەك، مەسىلەن، بىزنىڭ جەنۇب بىلەن شىمالنىڭ جىق بەزى كەلىمىلەردە، شېۋىلاردا جىق پەرقى بار. بۇ غارابەت ئاشۇنىڭدىن كەلدى دەيدۇ. بۇ خىل نېمە؟ بۇ خىل خاپا نەدىن كەلدى دېسە، ئاش ئەلپاز، ئۇسلۇبلارنىڭكى ئۇلارنىڭ قۇلاقلىرىغا بولغان غارابەتنىڭ جەھىتىدىن. ئۇ گەپ مۇندىن بۇرۇن قوللىنىپ باقمىغان. گەرچە بولمىسا ئەرەب تىلى ئۇ گەپمۇ. ئۆزىنىڭ تىلى. لېكىن ئۆرپتە، نورمالدا قوللىنىپ باقمىغاچقا بىر غارابەت ھېس قىلىپ قالغان دەيدۇ. ياكى ئۇنىڭ ئادەتلەنمىگەنلىكىنىڭ جەھىتىدىن ئاش ئەلپاز، ئۇسلۇبلارغىچۇ ئۆز قەۋمىنىڭ تىلىدا. قانداقكى، مەسىلەن، مەخپىي بولۇپ قالدى ئىبن ئابباس، ھەبرۇل ئۇممە دېگەن كىشىنىڭ ئۆزىگە، ئۇ بەزى نېمە، مۇپرەداتلارنىڭكى، قۇرئاننىڭ مۇپرەداتلىرىنىڭ مەنىسىنىڭ بەزىسى ھەتتا شۇنداق ھەبرۇل ئۇممە بولغان كىشىنىڭ مەخپىي بولۇپ قالدى. پاتىر دېگەن لەپزىگە ئوخشاش. ۋە ئۇنىڭ باشقىسىغا ئوخشاش. بۇ پاتىر دېگەن گەپلەرنىڭ ئۆزىنى بۇ مەككە ئاراللىرىدا جىق قوللانمىسا كېرەك. بۇ نېمە، ھېلىقى باشقا مەنادا ئۇقۇلغان بولسا كېرەك. بۇ پاتىردىن ھېلىقى خالىق، ياراتقۇچى، فاتىر سساماۋاتى ۋەل ئەرز دەپ بىر ئايەت بار يا، جائىل زۇلۇمات ۋە نۇر دېگەندەكمۇ، ئەلھەمدۇلىللاھى فاتىر سساماۋاتى ۋەل ئەرز. شۇ پاتىر كۆزىسى كېرەك. بۇنىڭدا مەسىلەن خالىق مەنىدە. بۇ كىشىنىڭ، بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بۇ پاتىردىن خالىق مەنىسى كېلىدىغانلىقىدىن، بىر نېمە، شۇنىڭدا بىر مەخپىي بولۇپ قاپتىكەن-دە. بۇ قايسى، نېمە مەقسەت قىلغاندۇ دەپ قېپتىكەن، پاتىر دېگەن كەلىمىنىڭ. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە ئۈچۈن دېگەندە، بۇ پاتىر دېگەن كەلىمە ئۇنىڭ قۇلىقىغا ھېچ بولمىغانلىقىنىڭ جەھىتىدىن ياكى ئۇنى ئۆز قەۋمى ئىچىدە بۇنى ئىشلىتىپ ئادەتلەنمىگەنلىكىنىڭ جەھىتىدىن. شۇڭا بەزىلەر بىراز مەخپىي دەيدۇ بۇ. ولذا تجد في تفاسير السلف تفسيرهم اللغوي لمعنى الصمد والكف والفلق والغاسق إلى آخره. مۇشۇ جەھەتتىن تاپىسەن. سەلەپ ئۆلىمالىرىنىڭ تەپسىرىدا ئۇلارنىڭكى لۇغەت جەھەتتىكى تەپسىرىنى، ئۇلارنىڭ لۇغىۋى جەھەتتە توختىلىپ تەپسىر قىلغانلىقىنى تاپىسەن دەيدۇ. مەسىلەن، سامەد دېگەن مەنا ئۈچۈن قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇ سامەد دېگەن، كۇفۇۋەن ئەھەد دېگەن كۇفۇ ئۈچۈن، پەلەق، غاسىق دېگەن كەلىمىلەرنىڭ ئۆزىنى لۇغەت جەھەتتە مۇشۇلار تەپسىر قىلغانلىقىنى تاپىسەن سەلەپ ئۆلىمالىرى دەيدۇ. بولمىسا بۇ سامەد، كۇف، پەلەق، غاسىق، ئەرەب تىلى، ئۆزىنىڭ تىلى بولمىسا. ئەمما ئاشۇ قۇلاققا يېتىش نېمە بولمىغان، يەتمىگەن ياكى ئۇلار ئۆز قەۋمىنىڭكى شېۋىسى ئىچىدىچۇ، ئۆز دائىرىسىدە ئىشلىتىپ ئادەتلەنمىگەن. والأساليب لما كانت على سننهم في الكلام لم يخف عليهم المراد بها، فيعلمون من قوله تعالى: ذق إنك أنت العزيز الكريم، أن هذا الخطاب خطاب امتهان وتهكم، وإن كانت ألفاظه مما يستعمل في المدح، وذلك لأن السياق يدل على معنى الامتهان. ئۇسلۇب، ئۇلارنىڭكى، مەسىلەن، گەپ قىلىش جەريانىدىكى، كالامدىكى، تاخاتۇب ۋە كالام سۆزلىشىش جەريانىدىكى ئۇلارنىڭ قائىدە يوللىرىغا بىنائەن بولغان ئۇسلۇبلار. بۇ بولدى بۇ ئۇسلۇب، ئۇلارنىڭ مۇشۇ گەپ قىلىش قائىدە، كالاملىرى ئۈستىدىكى يوللىرىنىڭ ئۈستىدە بولدى-دە، بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۇسلۇبى. لم يخف عليهم المراد بها. ئۇنىڭ ئۈچۈنچۇ، ئاش ئۇسلۇب بىلەن شۇ مەقسەت ئۇلارغا مەخپىي بولمىدى. ئاشۇلارنىڭكى قايسى خىل شەكىلدە سۆزلەيدۇ، قايسى شېۋىدە، قايسى خىل كەلىمىلەر، لۇغەتلەردە ئىشلىتىلىدۇ دېگەنگە ئوخشاش ئۇلارنىڭكى نېمىسىدە بۇ سۈنەن، يەنى يوللىرى ئۈستىدە بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭ ئۇسلۇبى ئۇلارغا مەقسەتچۇ مەخپىي بولمىدى، ئۇلارغا ئېنىق بولدى. فيعلمون من قوله، بىلىدۇ ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ تۆۋەنكى سۆزىدىن، ذق إنك أنت العزيز الكريم. تېتى، ھەي مۇجرىم، سەن جەھەننەمنىڭ ئازابىنى تېتى. إنك أنت العزيز الكريم. چوقۇم سەن بولساڭ ھۆرمەتكە سازاۋەر ئېسىل زادىسەن دەپ تۇرۇپ، جەھەننەمنىڭ ئازابىنى تېتى. ذق، سەن ئازابنى تېتى دەۋاتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ خىتاب، بۇ ھۆرمەت خىتابى ئەمەس بۇ. بۇ خارلاش خىتابى ۋە مەسخىرە قىلىش خىتابى بۇ. ئىمتىھان، خارلاش. تەھەككۇم، ئىستىھزا، يەنى مەسخىرە قىلىش، زاڭلىق قىلىش خىتابى بۇ. ھەرگىز ئېسىل بىر ئادەمنى، «ھەي، پالان ئادەم، ما ئەخلەتنى يە» دېگەنلىكنىڭ ئۆزى، «ۋاي، ھەي، ئېسىلزادە، ما ئەخلەتنى يە» دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ ھۆرمەت كۆتەرگەنلىك بولمايدۇ بۇ. بۇ ئىمتىھان قىلغانلىق بولىدۇ. ئىمتىھان. لەيسە ئىمتىھان، ھە؟ ئىمتىھان. خارلاش خىتابى بۇ. گەرچە بۇنىڭكى لەۋزلىرى مانا بۇ ماختاش جەريانىدا قوللىنىدىغان كەلىمىلەرنىڭ قاتارىدىن بولسىمۇ. أنت العزيز الكريم. العزيز الكريم دەپ ئالاھىدە ماختاش ئۈچۈن مەدھىيە قوللىنىدىغان كەلىمىلەر قاتارىدىن بولغان بولسىمۇ دەيدۇ. ئاشۇ بۇنىڭ بۇ خىتابنىڭ خىتابۇل ئىمتىھان ۋە تەھەككۇم بولۇشى، چۈنكى كالامنىڭ سىياقى، قەرىنىسى ئۇقتۇرىدۇ، بۇ خارلىق مەناسىنى بىلدۈرگەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. خورلۇق، ھە، خارلىق، خورلۇق مەنىسىنى بىلدۈرگەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ كالامنىڭ سىياقى. وهذا الوجه من فروض الكفاية، إذ لا يجب على كل مسلم معرفة جميع المعاني اللغوية والأساليب الكلامية الواردة في القرآن الكريم. بۇ ۋەجى پەرز كىپايىدىن قاتاردىن. ھەممە ئادەم زادى بۇنى بىلىپ كېتىش لازىم ئەمەس. ئەرەب بولسۇن ۋە باشقا. بىزغۇ ئەلۋەتتە. بۇ ۋەج پەرز كىپايىنىڭ قاتارىدىن. چۈنكى ۋاجىپ بولمايدۇ. ھەر قانداق مۇسۇلمانغا، مانا، لۇغىۋى، كالام، قۇرئانى كەرىمدە كەلگەن كالامىي ئۇسلۇبلارنىڭ ھەممىسىنى تونۇش ھەر قانداق مۇسۇلمانغا بۇ ۋاجىپ ئەمەس. ئۆزىنىڭ پارائىزلىرىنى ئادا قىلالىغۇدەك دەرىجىدە، شۇنچىلىك بىر نېمە بولسا كىپايە دېمەكچى-دە بۇنىڭدىن. ئۆزىنىڭ رەببىلىرىنى تونۇيالىغۇدەك، پارائىزلىرىنى، ئاۋامىر ناۋاھىلىرىنى ئادا قىلالىغۇدەك دەرىجىدە ئۇقسا بولدى. ئەمما باشقىلارغا ھەممىسىگە نېمە ئەمەس، پەرز ئەين ئەمەس، بۇ پەرز كىپايە بۇ دەيدۇ. خوش. نە كەلدۇق يا؟ وقد وقد يرتقي إلى الواجب إذا توقف عمل الواجب على هذه المعرفة. بەزى تەرەققىي قىلىپ قالدى. بۇ نېمە؟ كىپايە ۋاجىپ تەرىقىغا. مانىڭدا ۋاجىپ دېيىشى ئەسلى پەرز دېمەكچى-دە، بۇ جۇمھۇر ئۆلىمالار بىلەن، جۇمھۇر پۇقاھا بىلەن ساداتۇل ئەھناف ئارىلىقىدا ۋاجىپ بىلەن بۇ پەرز ئارىلىقىدا، مەسىلەن، ساداتۇل ئەھناف بىلەن ھەنەپىيلەر پەرق ئەتمەي، بۇنى ئالاھىدە ۋاجىپ بىلەن پەرزنى پەرقىنى ئايرىيمىز. پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مەكرۇھ، ھارام، مەسىلەن، مەكرۇھ تەھرىمىيە، مەكرۇھ تەنزىھىيە دەپ. بۇ يەتتىگە بۆلۈنگەن بولسا، ساداتۇل ئەھناف، ھەنەپىي مەزھەپلەردە، ئۇسۇل پىقھىي قائىدىسىدە. جۇمھۇر ئۆلىمالارنىڭ قارىشىدا، جۇمھۇر دېگەنلىكنىڭ ئۆزى، ھەنەپىيدىن باشقا، مالىكى، شاپىي، ھەنبەلى بۇلار جۇمھۇر. ھەنەپىي ۋە جۇمھۇر دەپ مۇنداق ئايرىلىدۇ، ئۇسۇل پىقھىغا بارسا پەرقى بار. بۇ جۇمھۇرلارنىڭ قارىشىدا بۇ ئەھكامى شەرئىيە بەش، ۋاجىپ، سۈننەت، ھارام، ۋاجىپ، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، ھارام، مەكرۇھ. بۇ ھېلىقى ھەرگىز بىلمەيدۇ. بۇنىڭدا پەرز، ۋاجىپ، ۋاجىپ، پەرز پەرقىنى ئايرىپ ئولتۇرمايدۇ. مەكرۇھمۇ شۇنداق. مەكرۇھدا، مەكرۇھ دەيدۇ. بىز ئەبۇ ھەنىپىنىڭكىدە مەكرۇھ ئەت-تەھرىمىيە، مەكرۇھ ئەت-تەنزىھىيە. ھەم پەرز، ھەم ۋاجىپ دەيمىز. پەرز دېگەنلىك ئەبۇ ھەنىپىنىڭكى نېمە دېسە، پەرز دېگەن دەلىل قەتئىيلەن سابىت بولسا پەرز. دەلىل زاننىي بولغىنىچۇ، ئۇ سابىت بولسا، ئۇ ۋاجىپ. بۇ ھەنەپىينىڭ كۆز قارىشىدا. ئەمما جۇمھۇرنىڭ كۆز قارىشىچۇ، بۇ ئايرىپ ئولتۇرمايدۇ. پەرز، ۋاجىپ، ۋاجىپ، پەرز. مەكرۇھنىمۇ ئۇنداق مەكرۇھ تەنزىھىيە، تەھرىمىيە دەپ ئايرىپ ئولتۇرمايدۇ. مەكرۇھلار. ئۇنىڭ قارىشى دېمەك، ئەھكام شەرئىينىڭكى قىسىملىرى جۇمھۇرنىڭكىدە بەش، ھەنەپىينىڭ قارىشىدا يەتتە. دېمەكچى بولغىنىم، وقد يرتقي إلى الواجب دەيدۇ. بەزىدە ئۆرلەپ قالىدۇ بۇ. بۇ پەرز كىپايە ۋاجىپقا دېگەنلىكىمىز پەرزگە. بۇ جۇمھۇرلارنىڭ كۆز قارىشىغا بىنائەن دەپتۇ بۇنىڭدا. ۋاجىپقا دېگەنلىكىمىز بۇ پەرز كىپايە، يەنى پەرز ئەينىغا ئۆرلەپ قالىدۇ دەيدۇ. پەرز ئەينى بولۇپ قالىدۇ. ۋاجىپقا دېگەنلىكىمىز پەرزغا دېمەكچى يەنە. قاچان شۇنداق بولۇپ قالىدۇ؟ قەيەردە؟ قاچان قاراشقا بولۇپ قېلىپ قالسا، بىر ۋاجىپ بىر ئىشلارنى قىلىش مۇشۇ مەرىپەتكە، مۇشۇنى تونۇش قاراشقا بولۇپ قېلىپ قالسا، بۇ ئىشنى قەتئىي زادى بىلىش، ئاشۇنى قىلىش ۋاجىپ، يەنى پەرزگە ئۆرۈلۈپ قېلىپ قالىدۇ دەيدۇ. ما لا يتم الواجب إلا، ما لا يتم الواجب، ما لا يتم الواجب إلا به فهو واجب دېگەن بىر ئۇسۇل پىقھىي بىر قائىدە بار. بىر نەرسە پەقەت شۇ ئىشلارلا پۈتىدىكەن، شۇنىڭغىلا تەيىن بولۇپ قېپتۇ. باشقا ئىشلار بىلەن پۈتمەيدىكەن. ئاشۇنىڭغىلا قاراش قىلىپ قالغان بولسا، ئۇ ئىشنى چوقۇم قىلىش، بىجا كەلتۈرۈش ۋاجىپ دېگەندەك. ما لا يتم الواجب إلا به فهو واجب دېگەندەك. الوجه الثاني ما لا يعذر أحد بجهله. ئىككىنچى ۋەجى بىر نەرسىكى، ئۆزرىسى قوبۇل قىلمايدۇ بىر كىمدىن ئۇنىڭ بىلمەسلىكىنى. مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دەپ قېلىش، بۇ ئۆزرە قوبۇل قىلمايدۇ. بۇنىڭ، ئۇنىڭدىن ئاشۇ يىپىدىن جىڭلىسىغىچە ھەممىسىنى ياكى ئەلىپتىن ياغىغىچە ھەممىسىنى بىلىشنى تەلەپ قىلىنىدۇ-دە، ئۇنىڭدىن پەقەتلا بىر ئۆزىنىڭكى مۇھىم نېمىلىرىنى ئادا قىلغۇدەك دەرىجىدە مەتلۇپ بولغاندىن كېيىن، ئۇنى بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دېيىش بۇ خىل بىلمەسلىكتىن ئىبارەت. بۇ بىر كىمدىن ئۆزرە قوبۇل قىلىنمايدۇ دەيدۇ. وهذا يشمل الأمر بالفرائض والنهي عن المحارم وأصول الأخلاق والعقائد. بۇنىڭ ئۆزى ئىككىنچى ۋەجى. ئۆز ئىچىگە ئالىدۇ پەرزلەرگە بولغان بۇيرۇقنى، ھارام ئىشلاردىن بولغان چەكلىمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە ئەخلاق ئۆلچەملىرىنى ۋە ئەقىدە ئۆلچەم ئۇسۇللىرىنى، قائىدىلىرىنى مۇشۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. فقوله تعالى: أقيموا الصلاة وآتوا الزكاة، وقوله: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، وقوله تعالى: كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، لا يعذر أحد بجهل مثل هذه الخطابات وهو يقرأ القرآن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ تۆۋەنكى سۆزىكى، نامازنى تۇرغۇزۇڭلار. أقيموا الصلاة. بۇ يەردە صلوا الصلاة دېمىدى. صلوا الصلاة وآتوا الزكاة دېمىدى. صلوا بىلەن أقيموا نىڭ پەرقى بار. صلوا بولسا ناماز ئوقۇڭلار بولسا، ئەگەردە صلوا الصلاة وآتوا الزكاة بولۇپ قېلىپ قالسا، نامازنى ئوقۇساڭلار بولىدۇ دېگەن چىقىپتۇ. أقيموا الصلاة دېگەن، بۇ باشقا تەلەپ ئەمدى. ئۇنىڭدىن ۋاقىتلىرى جايىدا راۋۇرۇس بولۇشى كېرەك. قىبلە مۇستەھكەم، مۇئەييەن بولۇشى كېرەك. بۇنىڭكى يېمەك-ئىچمىكى، تاھارەت، ئىچكى تاشقى ئەزا ھەممىسى، پۈتۈن ۋەسەخ، نەسەختىن، نېمىدىنچۇ، ئۇ بۇنىڭدىن پاك-پاكىز، تەرتەمىز بولۇشى كېرەك. أقيموا الصلاة. بۇ دېمەك، خۇشۇ بىلەن بولۇش كېرەك. تەئدىل ئەركان بولۇش كېرەك. ما ھالەتتە ئىقامەت سالا، يەنى أقيموا الصلاة بولغان بولىدۇ. وآتوا الزكاة، زاكاتنى بېرىڭلار دېگەن ئوخشاش. أقيموا الصلاة وآتوا الزكاة. بۇنىڭكى ئاساسەن ھەممە ئادەم بىلمەي قالغان ئەھۋال يوق بۇ. أقيموا الصلاة وآتوا الزكاة. بۇنىڭكى، بۇ ئايەتنىڭكى، بۇ ئەمرنىڭكى، مەسىلەن، پارائىزنى بىلدۈرگەنلىكىنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. كۈچ يەتكەن ئادەم، يولغا قادىر بولالىغان ئادەم بەيتۇللانى ھەج قىلىش ۋاجىپ ئاللا ھەققىدە دېگەنگە ئوخشاش. كتب عليكم الصيام، أي فرض عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. سىلەردىن ئىلگەركى ئىسا، مۇسانىڭ قەۋمىگە ئەلەيھىمۇسسالام، ئۇلارغىمۇ سىلەردىن ئىلگەركىلەرگە رامىزان پەرز قىلىنغاندەك، سىلەر ئۈچۈنمۇ رامىزان، يىلدا بىر ئاي رامىزان تۇتۇش پەرز قىلىندى دېگەنگە ئوخشاش. بۇنى بىلمەي قالغان ئىش يوق. بۇنىڭكى بىر كىمدىن بۇنى مەن بىلمەي قاپتىمەن دېگەن بۇ بىلمەسلىكنى قانداق قىلمايدۇ؟ ئۆزرى ھېسابلانمايدۇ. لا يعذر أحد بجهل مثل هذه الخطابات وهو يقرأ القرآن. ئۇ قۇرئاننى ئوقۇيالىغان تۇرۇقلۇق، وهو يقرأ القرآن جۈملە ھالىيە. ۋاھالەنكى ئۇ قۇرئان ئوقۇيالىغان تۇرۇقلۇق مۇشۇ خىتابلارنىڭ ئوقۇشىنى مەن بىلمەپتىمەن دېگەن بىر بىلىم بىلمەسلىك بىلەن بىر كىمدىنچۇ ئۆزرىسىنى قوبۇل قىلىنمايدۇ دەيدۇ. وكذا يدخل فيه ما جاء من أمر بالصدق والأمانة والنهي عن الكذب والخيانة وعن إتيان الفواحش وغير هذه من الأوامر والنواهي المتعلقة بالأخلاق. ۋە شۇنىڭغا ئوخشاش مۇشۇ ما لا يعذر أحد بجهله دېگەن مۇشۇ ۋەجھى سانىنىڭ قاتارىغا كىرىدۇ. نېمە نەرسە كەلدى ئۇ؟ ئۇ نېمىدىنتى؟ راستچىللىققا، ئامانەتكە بۇيرۇشتىن ئىبارەتتى. من أمر، ما جاء، مادىنچۇ مۇبەييىن، ما مۇبەييەن، من مۇبەييىن ياكى من بايان. ئۇ نەرسە نېمىدىنتى دېسە، راستچىللىق بۇيرۇشتىنتى، ئامانەتكە بۇيرۇشتىنتى. يالغان ۋە خىيانەتتىن چەكلەشتىن ئىبارەتتى. ۋە پۇھۇش، پاۋاھىش، يامان سەت قىلىقلارغا كېلىشتىن چەكلەشتىن ئىبارەتتى. ۋە بۇنىڭدىن باشقا، مەسىلەن، نۇرغۇن بۇيرۇق ۋە چەكلىمىلەر، ئەخلاققا ئالاقىسى بولغان بۇيرۇق ۋە چەكلىمىلەردىن ئىبارەتتى، دەيدۇ. مۇشۇنىڭ ھەممىسى چوغ دېگىنى ئەل ۋەجھىس سانىنىڭ قاتارىغا كىرىدۇ. بۇنى بىر كىمنىڭكى بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دېيىش ھەددى بولمايدۇ. ۋە بۇنىڭكى بۇ ئۆزرىسى ئۆزرى ھېسابلانمايدۇ، دەيدۇ. وآخر دعوانا.